ልብ ወለድ ዛንታ ወድረዛ ደራሲ ጎይቶም ጊለ ተረኽቲ ሙሴ ግርማጽዮንን ራሄል ዕቑባይን ከም ሰባት መጠን ሰለስተ ምድባት ጥዕና ግድን ክህልዋን ኣለዎ። እዞም ኣዝዮም ኣገደሲ ሰለስተ ምድባት ጥዕናኻ ቀዳማይ ኣካላዊ ጥዕና እዩ። ኣካልና ብቫይታሚናትን ማዕድናትን ከምኡውን ብስፖርት ክህነጽ ኣለዎ። ካልኣይ መንፈሳዊ ጥዕና እዩ። መንፈስና ግድን ርጉእን ቅሱንን ንኽኸውን ብእምነትን ብጸሎትን ክረግእ ኣለዎ። ሳልሳይ ማሕበራዊ ጥዕና እዩ። ማሕበራዊ ጥዕና ክንብል ከለና ኩነታት ስድራናን ጎረባብትናን ብዓብዩ ድማ ኩነታት ማሕበራዊ ኣገልግሎት ዝህባና ትካላት መንግስቲ ማለት እዩ። ማሕበራዊ ኣገልግሎት ዝህቡ ትካላት መንግስቲ ጽፉፋትን ጥዑያትን ክኾኑ ኣለዎም። ኣብ ዘይርጉእ ኩነታት ዝነብር ህዝቢ ጥዕንኡ ጽቡቕ ክኸይድ ኢልካ ክትሓስብ ኣጸጋሚ እዩ። ግሉጽ ጽፉፍ ቅኑዕን ሓቀኛ ምሕደራ ዝኽተል መንግስቲ ኸኣ ሆስፒታላት ምህናጽ ኣየድልይዎን እዮም። መብዛሕትኡ ጠንቂ ጥዕና ዘይቅሳነትን ዘይንቡር ኣመጋግባን እዩ። ካልእ ከምቲ ውሩይ ጠበቓን ተቓላሳይ ጸረ መግዛእትን ዝነበረ ህንዳዊ ማህተማ ጋንዲ ዝበሎ ኣብዛ ዓለም ንኹሉ ድሌት ዝኣክል ፍርያት ኣሎ፣ ንኹሉ ስስዐ ዝኣክል ምህርቲ ግን የለን ኢሉ ነይሩ። ሓቂ እዩ። ስሱዕ ኣይዓግብን እዩ። ስሱዕ ሰብ ጥዕና የብሉን እሞ ካብ ስስዐ ናጻ ኹኑ። ብተወሳኺ ዋሕዲ እቲ ካፐርሰሜሎ፣ ሰላጣ፣ ካውሎ፣ ዘይቲ ኣውሊዕ ወዘተ ዝርከብ ቫይታሚን ኬ ከጋጥመና ኸሎ መድመይቲ ግርጻንን ኣፍንጫን ከምኡውን ድኻምን ሽግር ከስዐን መዓናጡን ከም ዘጋጥመና ንገንዘብ። ቀንዲ ስራሕ ቫይታሚን ኬ ግን ንዝፈሰሰ ደም ንምርጋይ እዩ ዝጠቅም። እታ ልዑል ቫይታሚን ሲ ክትህበና እትኽእል ፍረ ለሚን ሓንቲ ንመዓልቲ ምብላዕ ኣካላትና ብስብሒ ከይሰዓርን ንቑሓት ንኽንከውንን ትሕግዘና እያ። ከም ኮሚደረ፣ ጉዕ በርበረ፣ ኣራንሽን ብቁልቶን ዝኣመሰሉ ፍርያት ምምጋብ እውን ኣካላትና ሙሉእ ቫይታሚን ሲ ንኽህልዎ ሓገዝቲ ይኾኑ እዮም። ቫይታሚን ሲ ነቶም ንእርጋን ዘቀላጥፉ ፍሪ ራዲካልስ ዝበሃሉ ልዑል ምጸት ሰውነት ዘቀላጥፉ ብምኽንያት ብከላ ኣየርን ምሩዛት መግብታትን ዝኽሰቱ ሕማማት ተኸላኺሉ ዕድመ ዘናውሕ ኣገዳሲ ቫይታሚን እዩ። ሕማም ሽኮር ዘጥቅዖም ክፍለ ኣካላትና ልቢ፣ ሓንጎል፣ ኣዒንቲ፣ ኮላሊት እዮም። ንቡር ዓቐን ሽኮር ኣብ ደምካ ካብ 80 ክሳዕ 100 ሚሊግራም ግሉኮስ ኣብ 10 ሚሊ ሊትር ደም እዩ። እዚ ዓቐን እዚ ክጎድል ከሎ ሰብ ብቐሊሉ ይቁጣዕን የንፅርፅርን እዩ። ከምኡውን ድኻም ይስምዖ። ብፍላይ ደቂ ኣንስትዮ 300 ሚሊግራም ዝኸውን ክዙን ሽኮረን ቀልጢፈን ስለ ዝውድኦ
بقليلو يقطعين دك تبعتيون 400 ميليغرام كزون شكر أب أكلاتهم اللهم كاب حمام شكر نمكل غالكا وترو من قصاص أكلات مزوتار كبدت مقدالن صوري ماي مستاين وزت أقدسيوم إزي يغنمبر أبي ودنا إذن كندي نتعنانا أقدس نقرات جن فغري سراح تسفن مغانن أين زنقا إذا تعنا زلو تسفى اللو إذا تسفى زلو غا كل نقر اللو غمز بالفلتو سلازي كابت مالي تمهارو نلومي نبرو نتصبح دما تتسفو دك سبات نشجرنا نقوهنا نمبر نعوزنا نحاقوسنا كنصبصبين ندلدنينا جن كنزمر كلنا نمبر كنقزم كلنا كسم عنا زدل سب كمزي لا أين رسع سلازي بزقات منا جزياوي عنكفات انبزا أين مرر كمتي الماز كي تفحفح زي انتصبارق سبنتناون بمكراخي حلفي كل عن يمو بزقات منا عنكفاتن تساقماتن انبزا اينن ترتر دعار نتسلمات انا مررنا كام منبر نيشتش مع ولينا وكا مالت برهان مفتار كم زحيش نفلت أبا أكلاتنا مدنزاز محاور أمراوي من نوات حيال قطعن زي تتصاورنتن كمون كبيسة تسفى رغس أفن حماق شتان دركتن دخامن كسم معنا غلو وحدي فيتامين B12 أقاطعمنا اللو مالتيو بانصارو باهتان قسانتن كسمعنا خلوها أخول فيتامين B12 ألنا مالتيو اتي خفول صويا عين عدرن برسنن وزت زركب فيتامين B12 أبتسلام كبدن كولاليتن يوز غزن بعال تنباغو شو الكولن بونن وزتغا تسر فيتامين B12 نحد طعي سبنز ونسبكا نمعالتي كابر بعد كساب شمونت جرام فيتامين B12 يدليو تريون إدواردس زتبالة فلات نحد نجر بعمق تفلتكايو نغالو السبات مارلو إلو نيرو حكيو فلتاتو زيكا في المهور ما هيميو بز مغنياتكا أناون مغريكا كافلكم تاني عمو تاني لكم سلازي سمعكمني يغني اللي زفر همبر زغبر حيال يلن نحيالن نهبتا من زفرحهم تزي كوينو زفكرو من زغبرو من سب يلن نحادسب بحنسب كتفرون كتفكرون زكا لا يكونن أبزا دغزيا فغري بمنتا يقزعكن أنا بسيكسيله ودرزان عركيكا بمكببار المتحلين لمو سلازي منا يقنع زلو معكن فغري
نزفكرك يا سب لعل نفسها مستسرعة أفكاريتك تسألو نجر كم مقبار مستقطب أب لعلتا زفكرك يا سب ملو أمنة حاليوت مزهلوكا نافكاريتك مستغبران تمقوسان دليتن بهجن أفكاريتك نمفلات وترو إزنغا مستسألو نسقا وركب مزيت هوخان تقددان وزتزامسلو بهريات انت داريخا نسقا حقن أفكار مغانكا أمسكيركا لغا مالتيو إزيغا معك أنا فغري نافكاريتكا وي نبعلتي بيتكا بزيد ليتا صوتا وركب نختفتسم مقداد وي مدففاقن عامس امبر فغري كونان أمونغو فغرن صوتا وركبنكا عبي فللي كمزلو تغنزب مسامت تغمتان فغادكا ختمل ليلا وي قبر ملسي نايتي زبركتك الله يابات لغح نمملاسيلا مساخا بسغات تتراغيبا ازي فغر زيكونس صوتاوي ركبيو زبهل مغنياتو فغري نغلت نفسات كراغب كلو صوتاو ركبكا نغلت تسغا سلازراغب كلتاوي دليتن بهجن زي بلو ركبكا فغراوي ركب زي كونس صوتاوي ركب يوزبهل أمونغو نفسن سغانكا رؤي فلليالو فغر تفتيمو زبهل بغلتيو وغن نركب دلونتن هنتيونتن مزهلو ترايو قالن السيتي نركب كم زت دالوتكا بتي أب كوربيزا مالت أب رحمة التفن وفساسي كتفلت تغلغا كدمزي زقب ركب جن نغلت يخاز عقب كخون ايكلنيو فغري بجهنم زتخبب لوزا مالت زتقدس بوتا مغوانو عين الزنقع كابو شتت انتدايل نغا نابت سلامن حاون كنودق مغانا قدمنا نفلت أفغري سمعتنا زي كونس حنقولنا يخززنا زلو سمعتو زي ملخ سبكا أب كل مداي حقوس هيوت كحلف أتسقاميو انتدا بلب أفكيركا دكاس كابيكايو ناي مقبن ناي مزنقاعن شوهاتكا غعطوي نتا زفكركا ياسب مسرغبكايا مزراب كتسنيغا بغالات كتقلصو زي تخل نجر كسمعكايو بجاء كتحلفن دليتاتا كتقدمن كتقدريغا ازياتو ملكتات حقنيا فغريوم أفغري هي مهابوك واسناي نجر انتغونا أمسايو قال نجر نمركاب ويون لب أفكاريتكا نمزماتيلكا جن كغوون يبلون مغنياتو فغرا أبكندي بولنتا بنات أترغبو بغنزب كتشمتو تحسب سلازلخا هي أبكا نايشفتيو سلوام مالت لبي والن السيتي نمسلا بنتدا دليغاغن تعقستن نايركب جزيغا مغناسنيو زليكا معالتاوي ترغبان زنبركا أفكاريتكا بغرب كتفا فتن أبتا زرغبكا يا معالتغا مقوسان أدنكان بدحريو بعلا خدليكا غد جمريا دحر اتاب جزي مرعقوم كتبركتلكا إلى زحازاتلكا عباي هياب أبزي جزي أقتبكا أي تحتتان أي تهوكان
ደቂ ኣንስትዮ ኣሕዋትና እውን ወዲ ተባዕታይ ሕጂ ብስጋ ተዘይተራኺብክንስ ፍቕርና ኸበቂዑ ኢሉ ንዝህደደን ወዲ ተባዕታይ ቀልጢፈን ንሱ ናይ ሓዋሩ መጻምድተን ክኸውን ከም ዘይክእል ክግንዘባ ይግባእ። ነቲ ብኸምዚ ዘፈራርዕን ሰብ ከዓ ክብሪ ንጽህናን ብምውፋይ ካብ ሓሳቡ ክዓግቶ ከም ዘይክእላ ክፈልጣ ኣለወን። ኣብዛ ደቂቕ እዚኣ ሓያል ዝናብ ይዘንብ ኣሎ። ኣብዛ ደቂቕ እዚኣ ሰባት ብውሕጅ ይሰግሩ ኣለዉ። ኣብዛ ደቂቕ እዚኣ ሰባት ሩባ ክሰግሩ ብዓርገጽ ይብልዑ ኣለዉ። ኣብዛ ደቂቕ እዚኣ ሰባት ኣብ ማእከል ባሕሪ ጃልባ ተሰይራቶም ጸምበለል ይብሉ ኣለዉ። ኣብዛ ደቂቕ እዚኣ ሰባት ኣብ ካንሸሎም ሰብ ሰርሖ ባሕሪ ፈጢሮም እናሓንበሱ ይዘናግዑ ኣለዉ። እዚ ኹሉ ብዘየገድስ ግን ብህይወት ክሳዕ ዘለና ንነብስና ካብ ኩሉ ዓይነት ሕማማትን ጭንቅን ክንከላኸለላ ክንፍትና ኣለና። ወዲ ሰብ ንነብሱ ካብ ሓደጋ ተዘይሓልይዋን ብሸለልትነቱ እንተዳጥፊዋን ነቲ ዝፈጠረ ኣምላኽ ከም ዘቆጥዖ ክግንዘብ ኣለዎ። ኣይኮነን ዶ ነፍሲ ዝሰርሐ ኣምላኽሲ ፍንጃል ዝሰርሐ ሰብ እኳ ካብዛ ኢዱ ምሉቕ ኢላ ተተሰብረቶ ዝጉኢ። ካብ ብከላ ኣከባቢ ወፃኢ እቶም ቀንዲ መበገሲ ሕማም መንሽሮ ማለት ካንሰር ዝኾኑ ነገራት ንነዊሕ ዓመታት ዝጸንሐ መንፈሳዊ ስቓይ ነፍስኻ ረሲዕኻ ብነፍሲ ኻልእ ምስቓይን ምጭናቕን ብሓሳብን ብጓህን ድቃስ ምስኣን ቅሳነት ዘይብሉ ጸቕጢ ዝበዝሖን መነባብሮ መንባርን እዮም። ኣብ ኣካላትና ጸረግቲ ኣካላት ዝበሃሉ ኮላሊት ማለት ብሽንቲ፣ ሳምቡ ማለት ብትንፋስ፣ መዓናጡ እዚኦም ከዓ ብቐልቀል፣ ቆርበት ማለት ብረሃጽ፣ ጸላም ከብዲ ማለት ብምጽራይ ደም እዮም። ቆልዓ ክሳብ 18 ዓመት ዝበጽሕ ካብ ወለዱ ተፈልዩ ክነብር ኣይግባእን እዩ። ምኽንያቱ ካብ ወለዱ ቀልጢፉ ዝተፈልየ ቆልዓ ፍቕርን ሓልዮትን ዝበሃል ኣዝዩ ኣገዳሲ መግቢ ስለ ዝጐድሎ ርእሰ ተኣማንነት የጉድል። ስነ ኣእምራዊ ምዝንባል ድማ የጥቅዖ፣ ተነጽሎ ይስምዖ። ንዘይፈልጦም ሰባትን ቦታን ንኽለማመድ እምብዛ ይሽገርን ይህሰን። ባዶነት ይስምዖ፣ ቀጻል ይፈርህ፣ ኣብ ክንዲ ንነብሱን ንኻልኦት ይኣምን። በዚ ኸምዚ ዝዓበየ ህፃን ወይ ቆልዓኻ ምስ ዓበየ ዝጭነቕን ጥርዓንን ክስን ዘብዝሕን ሰብ ይኸውን ማለት እዩ። ከምዚ ዓይነት ሰብ ከጋጥመኩም ከሎኻ መንፈሳዊ ፍቕሪ ማለት ፍቕሪ ወለዲ ዝተሓረሞ ሰብ ምዃኑ ፈሊጥኩም ክትሕግዝዎ ፈቱን እምበር ኣይትጻብእዎ። ሓደራ ሓደራ ሓደራ።